مڑادار چاروکاں، السلام علیکم۔ من الطاف بلوچ، مراگش بزان ءَ ما شمارا وش اتک کنیں۔ انچو کہ گوستگیں روچا مستونگ ءَ دہشت گردی ءِ مزنیں ویل ءَ ہمک مردم، ہمک پڑیں مردم دلپدرد کتگاں۔ چونکہ ملک ءَ دہشت گردی کہ استیں مروچیگی نہ ایں، بلکیں ما دیستگ کہ گوست ءَ ہم مزنیں پیمانہ ءَ دہشت گردی ءَ مردم بیران بوتگاں۔ تو خاص طور پر بلوچستان کہ استیں پمیشکا ٹارگٹ ایں کہ بلوچستان ہمک دور ءَ ما گندیں کہ یک نہ یک وڑے دہشت گردی ءِ شکار بی۔ تو بلوچستان ءَ یا بلوچ مھلوک ءِ ہون کہ استیں انچو ریچگ بوگا ایں، چو کہ زانگ بی کہ بلوچستان نگیگیں جاورانی آماچ ایں۔ تو بنیادی سوال ہمیش ایں کہ ملک ءَ دہشت گردی ءِ رنگ ویل ءُ واقعہ پیش آگا آں، ادارہ کہ استاں آ دہشت گردانی گرودار کنگا پرچا بے سوب بوتگاں۔ تو مروچی ما گندیں کہ بازیں ملک کہ استاں آ دہشت گردی ءِ گرودار کنگا کنٹرول بوتگاں ءُ بازیں ملک دہشت گردی ءَ چہ درتکگاں ءُ دومی نیمگا اقتصادی ترقی ءِ نیمگا روگاں۔ چائنا، ملائیشیا یا دگہ یورپی کنٹریز یا مغربی ممالک باں، تو اود ءَ ما گندیں کہ انچیں اقدامات کنگ بوتہ، دہشت گردی ءِ کنٹرول کنگ ءِ واستہ بازیں گامگیج زورگ بوتہ۔ بلے مروچی ہم ما گندیں کہ اے جدید دور ءَ، 21می کرن ءَ ہم پاکستان کہ استیں دہشت گردی ءِ وڑیں یک ناسوری ءِ آماچ ایں ءُ ایشی ءِ سرا بازیں اقدامات کنگ ءِ باوجود، امن ءُ ایمنی، لا اینڈ آرڈر ءِ کنٹرول کنگ ءَ، فنڈ مختص کنگ ءَ ابید ہم دہشت گردی یک مزنیں ناسوری ملک ءِ واستہ جوڑ بوتہ۔ تو چے بنیادی وجہ ایں کہ دہشت گردی ءَ چہ درآہگ ءُ ملک ءَ معاشی دیمروی نہ بوگ ءُ ملک کہ استیں ماضی ءَ ہم ما دیستہ ہمے وڑیں معاملانی آماچ بوت۔ چونکہ گوستگیں روچا مستونگ ویل پیش اتکگ ات تو ما گندیں کہ اے ویل ءَ کساس 55 مردم اے وھدا بیران بوتہ ءُ 60 ءَ گیش ٹپی بوتہ۔ بازیں مردم کہ استاں نگیگیں جاوراں کوئٹہ ہاسپٹل ءَ آہانی علاج برجاہ ایں۔ ءُ چرشی ءَ پد ما گندیں کہ داعش ءَ اے ویل ءِ ذمہ داری قبول کتگ ءَ۔ تو داعش کہ استیں خاص طور پر خیبر پختونخوا ءُ بلوچستان ءَ ٹارگٹ کنگا ایں ءُ دگہ بازیں جماعت کہ استاں خاص طور پر مذہبی جماعت جے یو آئی ایف آ ہم ٹارگٹ کنگ بوتہ ءُ چرشی ءَ پد ما دیستہ کہ حافظ حمداللہ صاحب آ ہم ٹارگٹ کنگ بوتہ۔ بلے مروچیگیں مراگش ءَ ما ہمے گپ ءُ تران کنیں کہ دہشت گردی یک مزنیں ناسوری، آئی ءِ کنٹرول کنگ ءِ واستہ پرچا اقدامات کنگ بوگا نہ ایں۔ تو ملٹری، پیرا ملٹری یا لا انفورسمنٹ ایجنسیز کہ استاں، آ مزنیں پیمانہ ءَ موجود آں ءُ خاص طور پر بلوچستان ءِ گپ بیت تو ہمک قدم ءَ کہ استیں چیک پوسٹانی موجودگی ءَ ابید صورتحال کنٹرول بوگا نہ ایں۔ اے ناشرکاری ءِ ناسور کہ استیں چو ہلاس بی، اے حوالہ ما گپ ءُ تران کنیں۔ مئے گوں ہمراہداری کنگا ایں سینئر صحافی، سینئر تجزیہ نگار انور ساجدی صاحب، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم ساجدی صاحب۔ جی، وعلیکم السلام۔ بہت شکریہ ساجد صاحب، باز منتوار ایں ساجد صاحب تو مراگش ءَ ہوار ئے۔ تو ساجد صاحب، من چو کہ گوستگیں روچا مستونگ، سانحہ مستونگ ءِ ما حوالہ گپ ءُ تران کنیں، بلے بنیادی مئے سوال ہمیش ایں کہ دہشت گردی کہ استیں ملک ءَ بازیں وھداں موجود ایں، تو شما چے سرپد بئے کہ دہشت گردی ءِ ناسور گیش بوان ایں، بڑان ایں، بلے ایشی ءِ اقدامات کنگ ءِ واستہ گامگیج ہم زورگ بوگا ایں، تو اے کنٹرول نہ بوگا ایں۔ شما چے سرپد بئے کہ ایشی ءِ پشدر ءَ چے معاملات ءَ کہ دہشت گردی یک مزنیں ناسورے جوڑ بوتہ اے ملک ءِ تہا، خاص طور پر بلوچستان ءَ؟ بابا، ایشی یک وجہ استیں مئے حکومتانی کمزوری و بیڈ گورننس اور چیزے ہمے کہ حکومت ہرچی بوتگاں گوستگیں، آوانی غلطیں پالیسی۔ تو اے باز زمانگا چہ کہ طالبانی مختلف گروپ بوتگاں، تو ایشاں ہما گڈ طالبان اور بیڈ طالبانی سرا آوانا تقسیم کرتا اور چیزے آواں گروپانا فیسلیٹیٹ کرتا اور پدا انچو کہ شما زانے کہ عمران خان حکومت بوتا تو باقاعدہ گوں ٹی ٹی پی یک معاہدہ بوتا اور آ معاہدہ مطابق آواں یعنی 2000 جنگجو آواں ادا آئیگ ءِ اجازت داتا، لیکن آ 2000 نہ ایں منی خیالا۔ آ ہمائی آڑتا دگہ ہزاراں کسیں آ ادا آتگاں۔ اور چونکہ آ حکومت شتا تو ہما سیکرٹ کہ معاہدہ بوتا، ممکن ہے اے حکومت آئی سرا عمل درآمد کنگا نہ ایں۔ تو ہمے واسطہ آواں یک فل فلیج جنگے شروع کرتا۔ اور چونکہ بارڈر باز دراج ایں افغانستان ءِ، تو ایشاں گوں آ بارڈر کنٹرول کنگا نہ، بوگا نہ ایں۔ اور دومی یک گپے استیں کہ ادا اے حالاتانی خرابی ءِ تہا یا اے گروپانی دیما روگ ءِ تہا دگہ دو فیکٹر ہستیں۔ یک فیکٹرے ہستیں، آ مذہبی فیکٹر ہے اور دومی پشتون قوم پرستی بھی فیکٹر ہے۔ ٹھیک ہے نا؟ چیا کہ طالبان آ اے انٹرنیشنل مئے کہ استے سیم استے سرحد، یعنی آرا گوشن ڈیورنڈ لائن، آرا نہ مناں۔ انچو کہ افغانستان ءَ باز زمانگ ءَ چہ، یعنی طالبان چہ پیسر حکومت ءَ ہم گوشتا کہ اے ڈیورنڈ لائن ءِ اے نیمگ ءِ علاقہ ہم ادا پشتون یا افغان نشتگاں اور اے کہ استے مئے افغانستان ءِ حصہ ءَ۔ انچو کہ فاٹا ءِ اور انچو کہ صوبہ پشتونخوا ءِ بازیں علاقہ ءَ، تو آوانی کلیم آئی سرا است انت۔ تو ہمے وجہ کہ آ ادا کایاں حملہ کناں، تو ادے بازیں مردم ہم گماواں کمک کناں۔ چیا کہ اگر اے لس مردمانی عوام ءِ کمک مہ بی، تو آ اے پیمیں کارروائی کرت نہ کناں۔ تو اے وجہ ہے کہ اے کنٹرول بوگا نہیں۔ اچھا، جی۔ ساجد صاحب، انچو کہ تو ڈیورنڈ لائن ءِ گپا جنگا ئے، پشتون قوم پرست اور دومی نیمگا ما گندیں کہ طالبان مذہبی چیزے عنصر کہ ہستاں، بل دومی نیمگا داعش کہ ہستیں، آ باز سرگرم ہیں، خاص طور پر خیبر پختونخوا اور بلوچستان ءَ بازیں واقعانی ذمہ داری قبول کنگا ہیں۔ چونکہ آئی ءِ بیس ما دیستہ شام، عراق وغیرہ، تو بلوچستان ءَ یا خاص طور پر خیبر پختونخوا داعش ءِ واقعانی ذمہ داری قبول کنگ یا دہشت گردی ءِ وڑیں حملہ کنگ، شما چے سرپد بے کہ داعش ءِ چے جو استیں عزائم بوت کناں یا آ کجام مقاصد ءِ کارا کناں؟ اے کہ طالبان حکومت آتا امریکہ روگا رنج تو داعش ءِ اور یعنی طالبانی بظاہر گونتا کلیش ہیں اور آ وت ما وت ہم اودا گونتا مڑتگا۔ اچھا، نو داعش ءِ ایش کہ افغانستان ءِ حکومت کہ طالبانی ہستیں، آئی حکومت آ مضبوط ہے اور پاکستان ءِ حکومت کمزور ہے، تو آ داعش ادا پناہ تلاش کن اور آ ہم ادا موجود ہیں، اگر موجود ہیں تو انچو کہ ایشانی دعویٰ ہے۔ او چیا کہ تنگی تہا انچیں یعنی کوئی واقعہ کنفرم نہ بوتا کہ اگر آ مردم گرگ بوتگاں یا جنگ بوتگاں یا آوانا دیما آرگ بوتا کہ داعش ءِ مردماں۔ بہرحال آ کلیم ہمیش کہ اے داعش ءِ گستے کارروائی ءَ، گڑا ایشی چہ ظاہر بی کہ مئے حکومت کمزور ہے، مئے لا انفورسمنٹ ایجنسی کمزور ہے، اور داعش ہم بارڈر ءَ کرا سکاں، ٹی ٹی پی ہم کرا سکاں، طالبان ہم کرا سکاں، اور آ دار بوگا نہ۔ اور باقاعدہ اے کہ داعش ہے، ایشی اے افغانستان اور ہمیں یعنی پختونخوا اور بلوچستان ءِ علاقہ آنا خراسان ءِ حصہ قرار داتا اور آئی مختلف ولایت جوڑ کرتگاں۔ ٹھیک ہے نا؟ تو اچھے معلوم بی کہ آ ادا موجود ہیں یا انچیں وقت بوتا کہ اے ہم استعمال کنگ بوتگاں دگہ ہما فائدگانی واسطہ، نوں آ دارگ بوگا نہ آں۔ جی۔ تو ساجد صاحب، انچو کہ ما دنیا ءِ دگہ ملکاں گندیں تو وھدے کہ دہشت گردی ءِ مزنیں واقعہ پیش کاں تو آ باز الرٹ باں، اشانی مقابلہ کناں، پلاننگ کناں، بلے ما گندیں کہ پاکستان بازیں وھداں دہشت گردی ءِ شکار ایں، چونکہ دگہ ملک استاں اقتصادی ترقی ءِ نیمگا یا معیشت ءِ سرا باز جو استیں فوکس کناں۔ تو ما دہشت گردی ءِ گوستگیں بازیں سالاں شکار ایں، ایشی ءِ باوجود کہ استیں دگہ نیمگاں ترقی ءِ حوالہ، معاشی ترقی ءِ آ جو استیں پشتا کپتا، ابھی دہشت گردی ءِ مقابلہ کہ استیں مئے گوما بوگا نہ۔ شما چے سرپد بے، چے حد ءَ نقصان ایں ملک ءِ واسطہ؟ بھئی، نقصان ہمیش ایں، اگر یک ملکے وتی سرحدانی حفاظت ءَ کرت نہ کن، وتی نیشنل سیکورٹی ءَ داشت نہ کن، تو مطلب ایش کہ آئی ساورنٹی بھی خطرہ ءَ ہے نا۔ گڑا اے تو انچو کہ دنیا ءِ تہا بازیں کمزوریں ملک ءَ یا ناکام اسٹیٹ ءَ، اے بھی ہما نیمگا روگا ہے۔ چیا کہ ایشی اکانومی ٹھیک نہ، ایشی پولیٹیکل اسٹیبلٹی ٹھیک نہ، ایشی سیکورٹی ٹھیک نہ، تو اے تو مطلب آئی ساورنٹی خطرہ ءِ تہا ہے۔ تو آ یک لحاظ ءَ چہ ناکام ہے۔ تو ایشی واسطہ صحیح ڈیموکریٹک گورنمنٹ لوٹی، صحیح الیکشن لوٹی اور پولیٹیکل اسٹیبلٹی لوٹی، جو اے پیمیں یہ نگران حکومت یا کمزور حکومتانی کار نہ۔ ایشی واسطہ مضبوط پولیٹیکل فورسز اور پولیٹیکل حکومت اور پولیٹیکل ول لوٹی، جو کہ یہ نگران حکومت سرپد بوگا نہ کہ آرا چے کرگی۔ ٹھیک ہے نا؟ تو سعید صاحب، اے واقعہ کہ پیش آگا دہشت گردی، خاص طور پر داعش قبول کنگا، اے بلوچ نیشنلزم ءِ واسطہ یا بلوچستان ءَ ایک انسرجنسی موجود ہیں، بلوچ قوم پرست جماعتانی واسطہ چونیں مزنیں چیلنج ہے، چونکہ نواب محمد اسلم رئیسانی صاحب چونکہ تعلق جمعیت علماء اسلام ہیں، بلے آ کہ ہستے مینٹلی ایک قوم پرست ہے، آئی موقف باز سخت ہیں۔ شما چے سرپد بے کہ چونیں چیلنجز با اشانی واسطہ اے وڑیں واقعہ؟ بچار نہ، چیلنج باز مزنیں باں۔ اور اگر داعش بلوچی اگر ہستے ہمائیں واقعی تو یہ من نزانی۔ اگر آ ملوث ہیں، گڑا انچو کہ آرا موقع برسی، الیکشنانی وقتا، ریلیانی وقتا، جلسانی وقتا، گڑا مزنیں اٹیمپٹ کرتا کہا۔ اور آ بالکل ہما اردو ءَ گوشتا ہو بالا کہے حالاتاں۔ تو آئی واسطہ یک اسٹریٹجی لوٹی، مزنیں اسٹریٹجی، ہنچو نہ کہ درائیں ریاست ءِ ادارہ یک جاگہ بباں اور آوانی کوآرڈینیشن بہ بی جو کہ نظر نہ ایتیں، اور کولیبریشن بہ بی، کوآرڈینیشن بہ بی، یک اسٹریٹجی بھی ہمائی سرا آ کار بکنن۔ نہ تو گڑا یہ الیکشن بھی میں خراب بی اور باز خونی الیکشن بی۔ اور پدا دیما کسیں اگاں کمزور حکومت ات، اگاں انچو کہ مئے ملک ءِ تہ تجربہ بوگا ہے، عوام یعنی شفاف و پہکیں الیکشن نہ کو اور یک جینوئن پولیٹیکل حکومت انسٹال کنگا نشت اور آواں انجینئرنگ کو، گڑا کسے یہ ملک ءِ حالات ٹھیک نہ باں اور نہ ادا پولیٹیکل استحکام کئے، نہ معیشت ٹھیک بی، نہ انویسٹمنٹ کئے اور مئے مردمانی حال باز خراب بی، باز بزگ بوں۔ اور شد گیشتر بی، افراتفری گیشتر بی، انارکی نہ رو۔ تو دہشت گردی گیش بوگ ءِ وجہ شما سرپد بے کہ اے کمزور حکومت ءَ؟ اے کمزور حکومت یک فیکٹر ہے اور ساری گوستگیں حکومتانی غلط پالیسی ہم یک فیکٹر ہے نا، شما شمارا گو۔ ٹھیک ہے، ٹھیک ہے سر۔ یہ دوائیں چیز یک جاگہ بوتگا نا نو، ٹھیک ہے نا؟ اور پدا ایشی کہ نو یہ مطلب یک مزنیں ہبرے ایشی کہ مئے اسٹیٹ وسائل بھی کم من، ٹھیک ہے نا؟ نو آئی واسطہ باز وسائل لوٹی، ایک استے 2000 کلومیٹر سرحد دارا کنٹرول کنگ واسطہ باز وسائل اور افرادی قوت اور سلاح لوٹی، جو مئے یہ نو یہ ساعتا نیست۔ جی ہاں، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے، باز باز منتوار ساجدی صاحب، تو اتکشت مراگش ہوار بوتے۔ من در چاروکا سینئر صحافی، سینئر تجزیہ کار انور ساجدی صاحب، چونکہ اے ویل واقعہ ابید جو دہشت گردی ہے، یک مزنیں چیلنج ہے، آئی چے بنیادی فیکٹر ہیں کہ آ بلوچستان ءَ یا خیبر پختونخوا متاثر کنگا۔ گوستگیں بازیں وھداں دہشت گردی ءِ خلاف ءَ جنگ ءَ ہزارانی حساب ءَ ما گندیں کہ سول اور عسکری مردم کہ استاں آ جنگ بوتگاں، بیران بوتگاں، بلے ایشی ءِ باوجود کہ استیں دہشت گردی وقت ءِ گوزگ ءِ ہمراہی ءَ اے ملک ءِ واستہ یک مزنیں چیلنجے جوڑ بوگ ءَ انت۔ تو کجام بنیادی وجہ آں کہ دہشت گردی کنٹرول بوگ ءَ نہ انت؟ دنیا باز دیما شتا۔ اگاں دنیا ءِ کجام ملک ءَ دہشت گردی یک واقعہ ءِ پیش بیئے، آ سنجیدگی ءَ گوں آئی ءَ کاؤنٹر کنگ ءِ کوشش ءَ کناں، پرچا کہ دنیا ءِ فوکس کہ استیں، آئی ءِ معاشی اور سیاسی ترقی ایں۔ جب داں وھدے کہ سیاسی استحکام نہ بیت تو معاشی دیمروی بوت نہ کنت، تو دنیا کہ استیں وھدا معیشت ءِ جنگ ءَ دزگٹ ایں و ما دہشت گردی ءِ خلاف ءَ جنگ ءَ انگت ءَ بے سوبیں، یک مزنیں چیلنجے جوڑ بوگ ءَ انت۔ تو کہ انچو کہ ماضی ءَ ما دیستا تو ضیاء ءِ دور ءَ ہما جہادی تنظیم یا جہاد ءِ نام ءِ سرا ما گندیں کہ اقدامات کنگ بوتا و ہما مروچی اے ملک ءِ واستہ، اے ریاست ءِ واستہ، اے صوبہانی واستہ یک مزنیں چیلنجے جوڑ بوان ایں۔ تو بریک ءَ زوریں، پدا شمئے ہزمت ءَ ساڑی بیں، گیشیں گپ ءُ تران کنیں۔